السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے ہیں سارے دوست ٹھیک ٹھاک ہوسن تے خیریت نال ہوسن۔ تساں ݙیہدے پئے ساݙا اپݨا یوٹیوب چینل عبداللطیف سرائیکی منڈا ون۔ اڄ دی جیڑھی ویڈیو نا بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ او کیوں تھیوݨ والی ہے، کیا ہے، کیوں نہیں، کیونکہ ویڈیو کوں اینڈ تک ݙیکھݨا ہے۔ اڄ میݙے ویور آندے پئن، کیونکہ میں نال رابطہ کیتا نے، میں نہیں ڄاݨدا کون ہن، کیا ہے، کتھوں دے ہن، کتھوں دے نہیں۔ او ہݨ آندے پئن، سارا کجھ ݙسیسن۔ میݙے نال واٹس ایپ تے رابطہ تھیا، کیونکہ نمبر ہا پیا، پتہ نہیں کتھوں ڳولے نے، جیویں ڳولے نے۔ تے رابطہ تھئے، او آندے پئن جو میکوں آکھنے اساں تیرے کولوں پڄ ویندے ہیں۔ میں فی الحال ٻیٹھا اپݨا دکانے تے ہاں، اتھائیں کوں ملدے ہیں، کیونکہ رابطہ میرے نال تھیا نے، اساں آ ڳئے ہیں۔ فی الحال رابطہ ولا کیتا کائنی، کیونکہ میں ٻیٹھا انہاں دے بھالے تے ہاں، ہݨ اللہ ڄاݨدے آندے پئن یا مذاق کیتی نے۔ تے آ ویندن، تہاکوں ویوریں نال ملیندے ہیں تے کوئی ݙسی پان، کوئی چھوٹا جیہاں گفٹ ہے، چلو ول تہاکوں او وی ݙکھلیندے ہیں، کیونکہ ویڈیو ساݙی کوں اینڈ تک ݙیکھݨے۔ ہاں۔ کال میرے ماری نے جو میں مطلب انہیں کوں آکھے تھوڑی دیر بعد وچ مرائے، ہݨ ول کال او مریسن، کیونکہ میں کہ ویڈیو دے وچ کال انہیں دی آوݨی چاہیدی ہے۔ فی الحال جیڑھا ہے نا کال آ ڳئی ہے، فی الحال تساں ݙیہدے پئے ہو کال آ ڳئی، کال یس کریندے ہیں، پچھدے ہیں بھائی ہݨ کولوں کتھاں ہن، کیا ہے، کیا نہیں، کیونکہ میکوں آکھے نے اساں پڄݨ والے ہیں۔ السلام علیکم۔ تیری دعا ہویا دا وسدے رہو، تساں ݙسو حال، طبیعت صحت ٹھیک ہے؟ اساں دکانے تے ٻیٹھے ہیں سائیں، تھوڑا میں بولے سگنل دا مسئلہ ہے، آواز نہیں پئی آندی۔ نہ، نہ، آواز آندی پئی بھیا، چلو ول پچھے ہݨ او تساں، جی، جی، تساں اتے آؤ پئے تھے، اتے بیٹھک دے اتے ڈائریکٹ، ٹھیک ہے نا؟ چلو ٹھیک ہے بھائی، آندے میں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔ اے میرے ویور ہن، تہاکوں ݙسیا میں، کیونکہ رابطہ میرا تھیا انہیں نال، تے اے ہݨ آندے پئن، تلے آئے کھڑے ہن، ہݨ انہیں کوں میں سݙیے اتے، اتے آ ویندن، رابطہ کرویندے ہیں۔ میکوں لڳدے دوست میرے جیڑھا ہے نا آ ڳئن فی الحال۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرے جیڑھا ہے نا دوست فی الحال آ ڳئن۔ وعلیکم السلام، سب ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ السلام علیکم۔ السلام، تیری دعا، اسیں وسدے رہو۔ بھیا، پہلے تو میکوں اے ݙسیسو تہاݙا سفر کیویں رہ ڳئے؟ بالکل ول ایݙے تھی آؤ، کیونکہ اڳوں روشنی ہے تاں تصویر ذرا صحیح نہیں آندی۔ تہاݙا سفر کیویں رہ ڳئے؟ پہلے میکوں اے ݙسیسو تساں۔ بہترین رہ ڳئے۔ کوئی کمی پیشی کرو، کوئی اڑی شڑی تے کائنی ہے؟ کوئی نہیں، کوئی نہیں۔ چلو خیر، ٻہو۔ اے سارے سئیں دوست ہن جنہاں دا تہاکوں تعارف کرویندے پئے سے، پہلے خیر نال سارے کولوں پڄ ڳئے ہن۔ بھیا ٹھیک ہو، خوش ہو، طبیعت صحت ٹھیک ہے نا؟ الحمدللہ۔ وسدے رہو جن جو۔ بھیا پہلے تساں میکوں اے ݙسیسو جو تساں کتھوں دے ہیوے؟ اساں لاہور دے۔ لاہور دے۔ جو تساں یار میکوں ملݨ جو آئے ودے وے، میݙے وچ کیا ݙٹھے وے؟ نہ میں کوئی اتنا سوہݨا ہاں نہ کشا۔ اساں تاں ویڈیو ݙیہدے رہ ڳئے سے یوٹیوب تے۔ اچھا، یوٹیوب تے، چلو ماشاءاللہ، ماشاءاللہ، میرے ویور ہیں نا۔ چلو، اتھاں کوئی گھر ویغیرہ ہے، کوئی ایݙے جو آئے ودے آوے؟ اساں سپیشل تہاکوں ملݨ۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ ست بسم اللہ، اساں تہاݙے بھراویں دے نوکر ہیں، کوئی بھرا آوے، لیکن رابطہ ساݙے نال ضرور کیتا کرو، کیونکہ اساں کئی ویلے کتھاں ہوندے، کئی ویلے کتھاں نہیں ہوندے، بزی ہوندے ہیں نا تھوڑا۔ گفٹ کی بھی۔ جی بھائی، اے کیا کرݨا پیا یار، اے کیا یار، شرم شال کرݨا پیا یار۔ کوئی ڳالھ نہیں۔ یار ݙیکھو، ویور نہ کوئی میکوں ݙسیس، نہ کوئی میچا، نہ کشا، کپڑے دا جوڑا گھن کلو ولا، اوہو وی سی کلو آیا لاتے۔ اے ہݨ کوئی پتہ کائنی میکوں آندے یا نہیں آندا، لڳدا تے ہݨ میݙے آلی کار ہے، بودا ٻیلی۔ چلو یار، بھراویں دے نیاز مند ہے، الحمدللہ، بس تہاݙی دعا ہوئے، او فٹ فاٹ ہے۔ ٹھیک ہے۔ الحمدللہ، اچھا سے بھراویں دا دعایاں ہوون تے اساں ٹھیک نہ ہوں۔ یار، اس وار روزہ ہے؟ پاݨی شاݨی کشا؟ بالکل۔ نہیں یار، اے تے افسوس دی ڳالھ ہے یار۔ ہک تے تساں جیڑھا میرے ذمے ہک ایہو جیہاں گفٹ ݙتے وے چا، میں تے سوچ اچ میری کائنا ہئی جو ٻیلی کیا چیز ہوسی۔ میں ایہا ڳالھ سوچیندا رہ ڳیا جو بھئی ہݨ آکھے جو گفٹ، میں سوچیندا رہ ڳیا کیا چیز ہوسی ٻیلی جو گفٹ ݙیوݨ آندے پئن۔ یار بھئی ہوݨی دا میں تہہ توں شکر ادا کرینداں۔ چلو خیر بھئی ہوݨی، چلو میں یار، کیونکہ میکوں ہے روزہ، میں تھوڑا بھئی ہوݨی کوں کھوا پلوا گھناں تے ول تھوڑا جیہاں ایویں ولا ملدے۔ فی الحال جیڑھا ہے نا، میں اپݨے دوست تھی ڳئے یار، ویور تھی ڳئے، بھرا تھی ڳئے، کھانا شانا انہیں کوں میں کھوا گھدے۔ پہلی ڳالھ ہے میری، میں تھوڑا جیہاں اردو تے تھوڑا جیہاں سرائیکی مکس کر کے مرینداں، کیونکہ اردو میکوں آندی نہیں، سرائیکی زیادہ تے اردو وچ گھٹ سٹی آنداں جیویں دل آکھے۔ آہستہ آہستہ قابو تھی ویسوں۔ جو تساں بھراویں دے نال یار کوئی غلطی ہووے تے تلے کمنٹ سے ݙس ݙتا کرو ساکوں۔ تے بھراویں ہوݨی دی خدمت کیتی سے، ادا کشا دی طالب ساکوں ݙسیسو ولا۔ بالکل، خوش نال بس۔ ادا عزت کیتی نے، کھانا شانا کھوانے بھائی۔ چلو ماشاءاللہ یار، اساں تے بھائی ہوݨی دا ہوا کہ جیڑھا آوے ساݙا بھرا ہے، انہاں دی خدمت کریسوں۔ اساں تے ہیں وی ہیں کم واسطے بھراویں دے ہوا کہ نیاز مند نوکر ہیں اساں۔ پہلی ڳالھ تے میں بھراویں کوں آہدا ٻیٹھاں جو اڄ دی رات اتھیں رہ پوو، تہاکوں چلو بھئی اپݨے علاقے دا وزٹ کرویندے ہیں۔ ساݙا شہر ڈی جی خان ہے جو شاہ زین مرشد مشہور ہوسی، تساں سارے بندے ݙیہدے ہوسو نا۔ اساں تہاکوں اوندے نال ملویندے ہیں، کیونکہ فرسٹ ٹائم میں کائنی ملیا۔ چلو کٹھے مل گھنسوں، میکوں نمبر ہی انہیں دا ملے، سارا کجھ۔ چلو ٻیلی کٹھے مل پوسوں، تساں دوست نال ہی وے، چلو ٻیلی۔ اے دوست جیڑھا نا، تے پہلے آہدے پن بھائی ہوݨی جو اساں ڈائریکٹ تہاکوں ملݨ آئے ہیں، جو انہیں دا گھر جیڑھا نا ڈی جی خان دے وچ وی ہے۔ کیونکہ رابطہ میرے نال انہیں دا تھئے جو اے آہدن بھئی اساں شہر دے وچ ساݙا گھر وی ہے، اساں پہلے جو تہاکوں ملݨ آئے ہیں، تے ول اساں شہر ویسوں۔ ایویں بھائی جا کے بھی طرح ہے۔ تے ول ہݨ جیڑھا ہے نا، اساں بھائی ہوݨی کوں کھوا پلوا کر گھدے جو ڈھڈڑیاں شڈڑیاں فل منڈی ٻیٹھن حالی۔ کیونکہ یار ویسے حق تے انہیں دا نہ بݨدا، ہݨ تہاکوں پتہ تے ہے پیا ماہ رمضان دا مہینہ ہے، اساں روزے رکھی ٻیٹھے ہیں، انہیں دا چرݨ تے روح ہے۔ اے بس ہݨ کیا کروں، ہݨ بھرا وی ہن تے ہݨ یعنی کیا آکھوں۔ بھائی ہواں کہ کوئی ویوریں کوں پیغام ݙیوݨ چاہندے وے تے تھوڑا جیہاں کوئی کشا آکھݨ چاہندے وے تے ݙس رہے ہو۔ انہیں فار you کیتا کرو، لائک ماریا کرو بھائی۔ سئیں گودا اتے بھائی ہوݨی آہدے پن جو لائک شائک ماریا کرو، کیونکہ بھائی ہوݨی جیڑھا بندہ جیڑھا ویڈیو دے وچ، کیمرے دے وچ ہک دفعہ آیا ٻیٹھا ہوئے نا، تھوڑا جیہاں الاوݨ دے وچ اوندے واسطے مشکل تھی ویندی ہے۔ کیونکہ ہیں خاطر میرے بھائی ہوݨی جو فرسٹ ٹائم آئے ٻیٹھن کیمرے دے وچ، اساں جیڑھا ہے نا ماشاءاللہ ہݨ ساݙی روٹین بݨ ڳئی۔ پہلے پہلے اساں ایویں شرمیندے ہاسے جیویں ہݨ پہلے میرے بھرا تھراپسٹ تے ٻیٹھن تے ایویں، کیونکہ بھائی ہوݨی یار ساکوں شرمندہ تے کیتے، کیونکہ گفٹ ݙتے، نہ پچھے نے نہ کشا، اے سئیں تہاݙا گفٹ ہے۔ جی ہݨ اساں ایں گفٹ جو ݙتے نے، ہݨ کپڑے دا جوڑا، فی الحال میں اپݨے ݙو جوڑے سوائی کھڑاں، تریجھا ہݨ اے تھی ڳئے۔ چلو خیر، اللہ وارث۔ چلو اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھائیں اینڈ۔ جئیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو، کیونکہ سودا اڄ گڑبڑ تھیندی پئی۔ تے اڳلی ویڈیو نال ملسوں تہاکوں، تب تک کے لیے اللہ حافظ۔ ٹھیک ہے سر۔